سلام خبركم تخطاتلتي سينما سمرة لتوزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم توم تحجزون تقولوا دما بسبسكرايب ترى حجزكم نقوليو سبسكرايب ملأ سدرابيت أتلتيكس إيرترا بهانكوتا ستسبيو ماراثون أسمرا سنبت شوعات سنة نشاو عيجزيو تخيدوم بهاجرو فدريشن أتلتيكس إيرترا توديو زكايد ماراثون أسمرا كمز فلت هاجرو تفلات نت مركاب كابز حلفو عمتات أتحيزو نايدق أتلتات إن عدم وردراتو كايد صنيحيوم لو معمد دم هاجرو فدريشن أتلتيكس إيرترا مس محبر أتلتيكس عالم بمتحبار ماراثون أسمران بمغنيا زغر سرحيت فنكل عمتاوي أب كتما متصوع زكايد هاجرو وردر فرق ماراثون مبرق أفريقيا كم زعك أنجروم نلو معمد ماراثون أسمرا دما اتوردر بأهجراوي ملكيعتات لكيو زكايدو نايفلما وردرو أكايدوم أقدم موردرم زكايدو ناي بارا أتلتات ناي عند حقن ناي محاور سنكلنا زلوم بارا أتلتات أبكلتة تمقيلو من موردراتو مكايدوم نست كيلومتر كابز شفنو ناي محاور سنكلنا كابز زلوم بارا أتلتات دمام تسفاهي واتخلا إبراهيم محمد درار عقبة مريم كام مدباتهم كاب قدامايك ساب سالسايترتا بمحاز بدمر تشلمتي عسر سلسة شحنا أفاقوينهم أولمبيكاويان أتلتات نازريت ولدون دولشي تسفون استخافلو نيدك أنوستي ورد فرق ماراثون دومام اتكال بالعل دمكت استخايد وردريوم كدم حجي دك أنوستيو أتلتات أو ردر ماراثون أسمرا 10 كيلومتر زشفنا زنبرا كوينن لو معمد جن زوردر حقاتو نفرق ماراثون أبرخي وردرو أكايدوم بحدا أكلات أفي وردرن زجمرا إزن أتلتات نابني مودة متروتات أولمبيكاويان أتلتات نازريت ولدون دولشي تسفون كاليسون إن نامزاز محنصات بسيحوم بناي مناجرة دخم محدرة أب جزء نايدوبين مرمرام أبوتاقي أي ترخب كنت بحيلا كوردرات أتلتيكس رحيقام ناي مغط ساعات جزية أب تنسن حرسن زحلفتو قديم أولمبيكاويت أتلت نازرت ولدومام ندول شتاس فراتي نور الدراء بحدا ساعتن 10 دقيقة 10 حدا كاليتن بمزام تشلاميت 25 شحنة فا ورك مثلا عباي وانش أنكوينام أتلت نازرت ولدو زحلف عمد بسنك مغط ساعتي كابزور الدر بخيرام داغماي مقصعتا وديا نابتور الدر ابستملساتو ليا ناب غودن عود تمليسام كالأيتي أولمبيكاويت أتلت دولشي تسفو كاب كلب دندن مينيستر مكلخل بحد ساعة 10 دقيقة 10 كاليتن تشلاميت 10 شحنة أفان برور مداليان ساسيت دما أتلت سمرت مرهاوي كاب كلب دندن مينيستر مكلخل بحد ساعة 10 دقيقة 4 كاليتن تشلاميت 10 شحنة أفان نحاس مداليان كوينام أمود أتا اتمل أفكاري عودة أتلتيكس إيرترا بهانك أوتا ستسبيو دك تبعتيو أتلتات زكايدو ناي ماراثون وردريوم أبزور الدر كاب ستفلاليا كلاباس تواتسو أتلتات وشت هاجر كاب كينيا أوغندا دوب سودانن زمتسو أتلتات تساتيفوم كدم حجي نزور الدر أبكل تشحن 23 كمون أبكل تشحن 25 تعويتلو زنبرة أتلت زوباغاش باركا ناهم إرمياس سنعفم أبزور الدر ستافيو زرقاقت أب منبارو ولاكوا أبزور الدر عبيتي أولمبيكاويان أتلتات يساتفون تنبرو نزور الدر كعوتلو زلع على قمة رخيبو زاءت وقن ناهم إرمياسيوم ناهم إرمياس قد مسومن نزور الدر نسال سايقزيو عوت ماراثون أسمراك خون مخانو برسة أمان نتقليس منبارو أيرسعن توم تحجزون تقولوا دما بسبسكرايب ترى حجزكم نقوليو سبسكرايب أبزي أبالات هاجراوت جانتا كعستجري إيرترام استرخبلو تصوتا أتلت ناهم إرمياس كابغاش باركام أتلت عقبة كبرم كابزبا مأكل كمون أتلتات مينيستر مكلخال عقبايت سقاي أبني مودة زرق قديمهم نابس إرجع قوتنا حرنت استحوصوا أتلتات نيروم نابني مودة متروتات بحد زمتسو أولمبيكاوي أتلت عقبة كبرمن ناهم إرمياس سنعفن لحرز كايدو حيال نايبتخ كاك قديمكا ريفان مبتخرب الرب لعزخون أتلتات زبزح عوتات نيزور الدر زلو ناهم إرمياس سنعفن دمام أولمبيكاوي أتلت عقبة كبرم بشكوا سعيرو نور الدرو بغلت ساعة 10 دقيقة 20 كاليتن بمزام نسال سايقزيو عود ماراثون أسمرا بمخان تعويتهم لعل زخون زيغا نصرغياتات أسمرا زغويلو سنعفم اتوم رغاطو زحلفهم صرغياتات أسمرا أبغون زلون كمسلو نسال سايقزيو نعوت مريحمهم ناهم إرمياس بتوم سنعفة نابلو نعوتو زجدروز نبرو دقفتو مسغانو نقرب دما ماليو أوتسيو ريفان بتيخم من البات أب تاريخ أتلتيكس عالم ناهم إرمياس اتقداماي ماليو تسيو حاقوسو زغلت أتلت ناي مخان تخلو اللوم ناهم قديمو حنصات مرغاز صعيبو دما
ንሳልሳይ ግዚኡ ተሸላሚ $6,000 ኮይኑ ብሓፈሻ ካብ ዝሓለፉ 4 ውድድራት ማራቶን ኣስመራ ነቶም 3 ዝተዓወተሎም ናሆም ብሓፈሻ ኣብ ዝሓለፉ 4 ዓመታት ኣስታት 270,000 ናቕፋ ናብ ሕሳቡ ኣታው ገይሩ ካልኣይ ኦሎምፒካዊ ኣትሌት ዕቁቦ ክብሮም ካብ ክለብ ዞባ ማእከል ብ2 ሰዓትን 16 ደቂቕን 27 ካልኢትን ተሸላሚ 60,000 ናቕፋን ብሩር መዳልያን ሳልሳይ ኦሎምፒካዊ ኣትሌት ዕቁባይ ጸጋይ ካብ ክለብ ደንደን ሚኒስትር ምክልኻል ብ2 ሰዓትን 16 ደቂቕን 45 ካልኢትን ተሸላሚ 30,000 ናቕፋን ነሓስ መዳልያን ኮይኖም አባል ኤንኤስኤን ኤርትራዊ ቢንያም ግርማይ ለ2 ወርሒ ብመንገዲ ብራስለስ ሳይክሊንግ ክላሲክ ናብ ውድድር ተመሊሱ ቢንያም ግርማይ ብዛዕባ ውድድሩ ኣመልኪቱ ቅድሚ ጸወታ ኣብ ዘካየዶ ጋዜጣዊ መግለጺ ጽቡቕ ይስምዓንሎ ብዝያዳ ድማ ፍረሽ ኣለኹ ንመወዳእታ ግዜ ተወዳደር ኩሉ ግዜ ነዊዕ ኮይኑሎ ስለዚ ዳግማይ ናብ ጸወታ ምምላስ ዓብ ባህታዊ ዝፈጥረለይ ብምባል ንዳግማይ ናብ ጸወታ ምምላሱ ኣሕጽር ኣቢሉ መግለጺ ሂብሉ ቢንያም ግርማይ ን5 ዓመታት ብማልያ ኢንተር ማርሸል ሕረ ምጽዋቱ እዚ ውድድር ናይ ፈለማ ብማልያ ሓዳሽ ክለቡ ዝወዳደሩሉ ዘሎ ናይ ክላሲክ ውድድር እዩ ቢንያም ግርማይ ብዛዕባ ምስ ተሓዳስ ክለቡ ናብ ዝውድድር ይኣቱ ምህላው ክገልጽ እንከሎ ክሳብ ሕጂ ብዝግባእ ህይወት ናይ ዛጋንታ የስተመቕል ኣለኹ ልክዕዩ እዛ ጋንታ ምስታ ናይ ቅድሚ ሕጂ ኣዝዩ ዝጋነን ፍልል የብላን እዛ ጋንታ ኣዝያ ዝተወደበትን ኣካላዊ ምዃነ ድማ ዘሕበነላን ጋንትያ ክብል መሊሱ ንቶር ደ ፍራንስ ኣብ ምድላው ዝርከብ ቢንያም ግርማይ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ተረፊነ እስጳኛዩ ምድላዋቱ ከካይድ ጸኒሑ ቢንያም ቅድሚ ቶር ደ ፍራንስ ኣብ ብራስለስ ሳይክሊንግ ክላሲክ ኣቐዲሙ ዓወት ተጎናጺፉ ክጸንሕ ከም ዝደልዩ ገሊጹ ንሱ ኣብ መግለጺኡ ቅድሚ ቶር ደ ፍራንስ ቀዳማይ ሸቶዩ ዘሎ ኣብ ብራስለስ ሳይክሊንግ ዓወት ምምዝጋብ እዩ እዚ ውድድር ካብ ነዊሕ ኣትሒዘ ክዕወተሉ ዝባሃክዎ ውድድር እዩ ኣብዚ ውድድር ዓወት ከመዝጊበ ዝደሊ ቅድሚ ሕጂ ኣብዚ ውድድር ካልኣይ ተርታ ሒዘ ነይረ ስለዚ ኣብዚ ውድድር ዓወት ኣመዝጊበ ናይ ዓወት ኩነተይ እምሮይ ሃኒጸ ኣብ ቶር ደ ፍራንስ ከኣቱ ሓሳበይ እዚ ማለተይ ቅድሚ ናብ ዙር ምእታወይ ኣገደስቲ ሰሙናት ኣለዋኒ ብምባል እዩ ናብዚ ውድድር ኣትዩ ናብ ጸወታ ምስ እንምለስ ናይ ሓደ መዓልቲ ናይ ክላሲክ ውድድር ብራስለስ ሳይክሊንግ ክላሲክ ሎሚ ዓመት ንመበል 106 ግዚኡ ዝተኻየደ ኮይኑ ተቐያድምቲ ድማ 206.3 ኪሎ ሜትር ዝርሕቐታ ውድድር ኣካይዶም ድሕሪ 2000 ዓመተ ምህረት ካብ ዝተኻየዱ 26 ውድድራት ብራስለስ ሳይክሊንግ ክላሲክ 19 ብቕጽበታ ውድድር ዓባይ ጉጅለ 3 ብቕጽበታ ውድድር ንኡስ ጉጅለ 3 ብቕዲ ሰሎ ሓንቲ ድማ 2 ተቐዳድምቲ ብዘካየድዎ ቅጽበታ ውድድር ተዓዋቱ ይፍሊጥ እዩ ነዛ ውድድር ቤልጅማዊ ጆርዲ ሚውስ ክዕወተላ ዝለዓለ ቅድመ ግምት ክረክብ እንከሎ ድሕሪ 2 ወርሒ ንፈለማ ግዚኡ ናብ ውድድር ዝተመልሰ ቢንያም ግርማይ ድማ ዓወት ናይዛ ውድድር ክኸውን ብኻልኣይ ደረጃ ዝተሓጽየ ተቐዳማይ ኮይኑ ናብዚ ውድድር ኣትዩ ብመጥቃዕቲ 5 ተቐዳድምቲ ዝፈለመ እዚ ውድድር ኣብ መወዳእታ ናብ 3 ተቐዳድምቲ ምስ ጽረዩ ጸወታ ንኽዛዘም 15 ኪሎ ሜትር ምስ ተረፈዮም ብዓባይ ጉጅለ ተዋሒጦም ኣብ መወዳእታ ካብ ሆላንዳዊ ወዲ ጋንቱ ዶኒ ቫን ፖፐል ልዑል ናይ ጋንታ ሓገዝ ዝረኸበ ኣባል ሬድቡል ቦራ ቤልጅማዊ ጆርዲ ሚውስ ቀዳማይ ኮይኑ ሕንጻጽ ረጊጹ ኣባል ኮፊድስ ቤልጅማዊ ሚላን ፍረቲን ካልኣይ ተርታ ክሕዝ እንከሎ ኤርትራዊ ኣባል ኤንኤስኤን ቢንያም ግርማይ ድማ ሳልሳይ ተርታ ብምሓዝ 140 ናይ ዩሲኣይ ነጥቢ ወሲዱ ክለብ ኤንኤስኤን ንራብዓይ ተኸታታሊ ግዜ ኣብዚ ውድድር ተቐዳማያ ምስ ቀዳሞት 10 ብምእታው ደሚቓ ካብ ዝሓለፈ ዓመት ወርሒ ጥሪ ጀሚሩ ኣብ ቅድም ብሽክለታ ተኣታትዩ ዝነበረ ብጫ ናይ ስምዕታ ካርድ ካብ ዝቕጽል ዓመት ጀሚሩ ድማ ዝርግሑ የዕብዩ ክቕጽል ምዃኑ ማሕበር ቅድም ብሽክለታ ዓለም ኣፍሊጡ ኣብ 2024 ተፈቲኑ ዝሓለፈ ዓመት ተግባራዊ ዝኾነ ሕጊ ብጫ ካርድ ዛጊት ኣብ ናይ ዩሲኣይ ናይ ወርልድ ውድድራት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ኣብ ናይ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ናይ ዩሲኣይ ናይ ፕሮ ሲሪየስ ኣብ ውድድራት ኦሎምፒክ ኣብ ሻምፒዮን ዓለምን ኣብ ናይ 23 ዓመትን ዓበይትን ናይ ኣህጉር ሻምፒዮን ጥራይ ተሓፂሩ ጸኒሑ ካብ ዝቕጽል ዓመት ጀሚሩ ድማ ብጫ ካርድ ኣብ ናይ 1.1 መዕቀኒ ዘለዎም ናይ ሓደ መዓልቲ ውድድራትን 2.1 መለክዒ ኣብ ዘለዎም ናይ መድረኽ ውድድራትን ተግባራውነቱ ክቕጽል እዩ በዚ መሰረት ኣብ ናይ ሓደ መዓልቲ ወይ ድማ ኣብ ናይ መድረኽ ውድድራት 2 ብጫ ዝረኸበ ተቐዳማይ ካብቲ ውድድር ዲስኳሊፋይ ተባሂሉ ን7 መዓልትታት ካብ ውድድራት ክእለዩ ኣብ ውሽጢ 30 መዓልትታት 3 ብጫ ካርድ ዝወሰደ ተቐዳማይ ን14 መዓልትታት ካብ ዝኾነ ውድድር ክእገድ እዩ ኣብ ውሽጢ ሓደ ዓመት 6 ናይ ስምዕታ ብጫ ካርድ ዝረኸበ ተቐዳማይ ድማ ን30 መዓልትታት ካብ ዝኾነ ይኹን ውድድራት ካብ ምስታፍ ክበኩር እዩ
ኣብ 2028 ኣብ ኣቡዳቢ ዝካየድ ሻምፒዮን ቅድም ብሽክለታ ዓለም ካብ ተኸካየደሉ ዝተወጠነ መዓልታት ብኣስታት 3 ሳምንታት ከም ዝተናውሐ ኮሚቴ ምሕደራ ውድድራት ማሕበር ቅድም ብሽክለታ ዓለም ኣፍሊጡ በዚ መሰረት እቲ ብቐጻሊ ኣብ ወርሓት መስከረም ዝካየድ ዝነበረ ሻምፒዮን ቅድም ብሽክለታ ዓለም ኣብ 2028 ካብ 22 ክሳብ 29 ጥቅምቲ ክካየድ እዩ እዚ ውድድር ካብቲ ልክዓዊ ክካየደሉ ዝተወጠነሉ ግዜ ዝተደፍኣሉ ቀንዲ ምኽንያት ኣብቲ ግዜ ኣብ ማእከላይ ምብራቕ ዝህሉ كتور وعي أبت قادمتي عبد صلواكي فتر زحضر السقاتيوم كم ذكر أبكل تشن عساش دشتن أبدو حق أتر استخيادة شامبيون قدم بشكلة تعلم بسنكي بورتو عمقات عساش دشتت كم تستخيادة وخينو أبطور الدردما أتكليما زس عبو نتاور الدر كعوتلا تثبيت يتقبر لهم تقادمتي تعويتهم لا كم زنبرو زذكريوم باركز خبركم تخطاتلتي سينما سمرة نالوم تحستوي أبزي زازي ملخو بمكتالكم أزي مسجن سلام